بسم الله الرحمن الرحيم. قصة هود پیغمبر. الله جل جلاله جبو قوم عاد برای وان هود پیغمبر شاند. هود پیغمبر قوم خور وصا شیرت کر. ای قوم من، عبادت الله بکن، شخینی وی جبو و تو اله تنه، ده حق خوده ده تشتی هند بیجن تف افتراء و درون. ای قوم من، اجوه تو اجرت طلب ناکم، یه من خلقان دیه ای مکافاتا من بده، قی هن قد عاقل ناگرن. ای قوم من، ببال رب خواه توبه و استغفار بکن، قناج بو باران ببارینه قوتا و زیده تربکه، ورن خبر من بکن بگناهکاری بری خو نزورینن. قوم عاد جحود پیغمبر روصا برسفدا، تو بدلیل اشکره نهاتی، جبر گوتنین تا ام دوج الهین خواه برنادن و امام تا ناینن. ای حود، ام دبیجن و باور دکن هنک الهین ما خیرات نخواستنه و خرابیل تکرنه. حود پیغمبر سلام خوده لیبه گوت، خوده شاهده، هونجی شاهد بن کو از الهین وی باطل بری و دورم. نسکنن چج و وره بکن، هیزا خو قوتا خو بکن یک، حیله و کیده خو چیکن، من توکل رب خو الله کر. تو جاندار تنکو خوده پیشنی کاوی نگرد به. همو جاندار ده دست قدرتا خوده دنه، تشتک نکار خوشی خلاص بکه. خدای من درا راسته هر چی بکه به علم و بزانبوند که. که هون گوداری و خبری من نکن و روی خو بزورینین هون بقیما خونه. خوده چج مرا وحی کربه من بیک مازی جوار تبلیغ کر. که خوده بخوازه دشونا وده ای قومه که دن بینه. هون نکارن تو zarar بدن الله. خوده لسر هر تشتی قادر، پارزوان و نوبتداره. دما گوتن نصیحت و شیرتین هود پیغمبر فیده ندا قوم عاد امر خوده هات. خوده برحمتا خواه هود پیغمبر و یه ایمان پی آنیون خلاص کر. عذابی که دجوار لیه دن باراند. قوم عاد ها اوه دلیل و آیت رب خو انکار کرن. عاصی امر پیغمبر خوبون و تبعیت زوردار و نانکوران کرن. لفه دنیای و الآخرت لعنت لوانات کرن. دینا خوبدنه قوم عاد انکار رب خواه و نانکوری کر. بوه آوائج رحمه خوده دور کت. بله عاقبت الظالم نانکور و کافران اوه. کو ام بخوازن لدنیای و الآخرت سرفیراز و سربلند بین دوه ام الپیشوپا پیغمبران هرن. شخینی خود عبادش تو الهین باطل را نکن و امر و نهین خود پیک بینن. خود شوپاندنا ریا مستقیم نصیب مبکه. آمین آمین. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع